اے بلائیں آبادی۔ ما نہ بوتگوں۔ 36 سال ما ہمے دا بیت۔ 36 سال ہیں۔ اج ما حاجی یکی ما جست کو حال وال سہی۔ کون جی؟ السلام علیکم، گل راج، شما ہر جاگہ ءَ، ہر دمگ ءَ وش و شادان بات ئے، سکی سوری شما ہچبر مگندات ئے، نیلی آسمان جمبر، مئے گوں شمئے سرا ہر وھدا ساہگ بات۔ گل راج، شما اے جاگہ گندگان ئے کہ مرچی ما شمارا اے نوکیں جاگہ، اے نوکیں دمگے شمئے چمانی دیما ما ہارگانوں۔ شما اشیا بچارے، پدا گڑا انشاءاللہ ما یک مردمے را جست و پرس کناں۔ یک برے ما شماری بازار پیش داریں۔ مری آباد ہما جاگہ ایں کہ اے ساریا یک زمین بوتا یا ٹک بوتا، ای کالی بوتا۔ اگاں ما تاریخی حوالہ ءَ مری آباد ءِ بارہ ءَ گپ جنگ بلوٹیں، چوناہا گوشن کہ 1978 ءَ اے مری کہ ہاودا ہاٹیمبا کل ہاودا نگیگیں جاورانی وجہ ءَ چہ کلو ءِ لہتیں مردم کلو ءَ یلہ دینت و کاہاں دیم پہ کیچ ءِ دمگ ءَ یعنی تربت ءَ۔ تربت ءَ آ ٹیم ءَ کسانیں پیمانہ ءَ کاہنت و ادا آباد باں۔ آ ٹیم ءَ اے ٹک ءِ سرا اے وڑیں آبادی، اے وڑیں گیشیں لوگ نہ بوتا، بلکیں ہما کہ انوگیں کہ آ سیڈ ءَ ما شمارا پیش بداریں، یعنی ہما پس ہمے جوسک ءِ، ہما جوسک ءِ ہما نیمگ ءَ اے ٹک ءِ سرا چار و پنچ لوگ بندوک بوتا۔ لوگ چہ اتکگاں تو یکے برات، یکے ناکوزاتک، یکے تروزاتک، یعنی کلو ءَ چہ اتکگاں تو ہمے ٹک ءَ را آستے آستے، آستے آستے آباد کتا۔ نوں مارا اے ٹک یک بلاہیں بازارے گندگ ءَ پیداک انت۔ ساری ءَ اے ٹک ءِ سریں مردماناں زیادہ، یعنی ما اگاں تربت ءِ شہر ءِ گپ ءَ بجنیں، اشانی کاروبار، یعنی اے پیمانہ ءَ کہ انوگیں موجودہ کہ 2000، یعنی 26 و 25 ءِ ٹیم ءَ کہ اشانی کاروبار تربت ءِ توکا یک بلاہیں اسٹیج سرکتگے، اسٹیج گپتگے، اکثریتیں کاروبار کہ بوگانی ہمے مری طبقہ ءِ مردماں کہ نشتگاں تربت ءِ توکا کاروبار کنگاناں۔ تربت ءِ توکا گیشتریں کہ کاروبار بوگانے، اے مری کہ ہمے قبائل کہ ہستیں کوہلو ءَ چہ اتکا، اے ہمیشانی سرپرستی ءَ چہ ہمے کاروبار بوگانے۔ اگاں فریج و اے سی و موبائل و گڑیال ءِ شاپانی گپا ما بجنیں، گڑا زیادہ ایں کہ کاروبار کہ کنگانا ہمے مری طبقہ ءِ مردماں کہ تربت ءِ شہر ءَ نشتگاں، ہمے کاروبار ءَ کنگانا۔ آ ٹیمبا وھدے کہ یعنی 1978 ءَ یا کہ 1979 ءَ وھدے کہ اے دمگ ءَ کاہاں، گڑا اے دمگ ءِ توکا اشانی آبادی اے کسان، گونڈکیں کسانیں آبادی بی، انچکیں وڑیں بلاہیں کاروبارے اے یعنی تربت ءِ توکا نہ بیت۔ ادو زیادہ سائیکل اشاناں گون بنت، رواں سائیکل ءَ زوراں، پیپک ادا بچین، ہود بچین، ادا بزور، ہود بدے۔ ہمے گونڈانی پیمانہ، یعنی اے گریبیں یک طبقہ ءَ چہ، یعنی وتارا، یعنی شمار کنن تو ہمے کاروبارا بندات کنن۔ آستے آستے ہمے پیپک ءِ کاروبار، ہمے گوک ءِ یا پس ءِ پوست ءِ زورگ ءِ کاروبار، آستے آستے ودان بی، اے وتارا یک بلاہیں اسٹیج یا برنت و سر کناں، یک ہمے گوک ءِ یا پس ءِ پوست ءِ زورگ ءِ کاروبار آستے آستے ودان بی، اے وتارا یک بلاہیں اسٹیج یا برنت و سر کناں، یک کیچ ءِ ٹک ءِ سر ءَ یا کہ ڈسٹرکٹ تربت ءِ مردم بہ بی، ایشانی توکا یعنی ترا چار و پنچیں مردم گندگ ءَ کیت، بلے زیادہ کاروبار کہ بوگانے آ مری طبقہ ایں، ہمے کاروبار ءِ توکا ہم گون ایں گون۔ ساری ءَ اے زمین سرا انچکیں لوگ و انچکیں پیمانہ یا اے وڑیں بازار نہ بوتا۔ شمارا اگاں یاد بی، اے زمین ساری ءَ یعنی آ ٹیمبا وھدے کہ کچیں روڈ بوتا، ہمدا چہ یعنی گاڑی شتگاں آ دیما، آ فورس ءِ یعنی ہمے کیمپ بوتا۔ اے پدا ہمے راہ ءَ چہ شتگ انت تو ہمے کور ءِ تہا گوستگ انت تو جوسک ءِ گا و شتگ انت تربت ءَ گاڑی و بنداک۔ بلے 1978 ءِ گپا ما بجنیں یا کہ چہ دو ساری ءِ گپا بجنیں کہ روڈ ہما بوتا۔ اے گنوگی اے روڈ کہ بوتا، اے روڈ کور ءِ اے رہندا بوتا۔ یعنی اگاں 30 سال و 25 سال ءِ گپا بجنیں، اے رہندا بوتا، ساری ءَ راہ ہما بوتا۔ چون جوڑے؟ خیر، شکر، خیری۔ خیر، وش، خیر، خیر، خیر۔ آؤ، خیر۔ تو چون ہے؟ خیر، شکر، جوڑ۔ خیر، وش۔ گس کجا تے؟ ادا؟ جی۔ اے بازار سک دیر ہیں؟ ہاں، شی دیر۔ تقریباً؟ 10 سال بیت۔ شما ساری کجا بوتگے؟ ما ساری ہمیں ہندا۔ بیا، بیا دوارے۔ واجہ چون ہے؟ چون ہے تو؟ شکر اللہ۔ خیر وش برابر ہے۔ چے حال ہے؟ جوڑ؟ تاکہ طبیعت بخیر، خیر وش۔ اے بازار 10 سال بی مری آبادا؟ باز بی۔ ہاں؟ باز بی۔ ساری کجا بوتا؟ اے بازار نوکیں انو آباد سری اشک زمین بوتا نا؟ زمانہ یہ آباد۔ اے نہ زمانہ یہ۔ سک دیر ایشیا ما زمانہ یہ انتے؟ ہاں۔ ہاں۔ تو ادا نیست۔ ما نبوتگوں۔ 36 سال ما ہمے دا بیت۔ 36 سال ہیں۔ لتی آپا، لتی مردم بو۔ ہم شمے مجھے پڑی تا۔ ہاں، ہاں۔ یا ٹیم بھی آپا۔ آپا ورتا۔ ہاں۔ صحیح، صحیح۔ اے باز لوگ ہیں تقریباً؟ اے مزن آبادی، مارا یاد نہیں۔ ہاں؟ مارا گنتی کس نہ ہوتی۔ نہ، اندازہ تقریباً 300 لوگ بنتی، اندازہ اے بازارے۔ اندازہ 200 لوگ بن۔ 200 لوگ بن، ہاں۔ ہاں، مزن۔ ہاں۔ ہاں، اے کجا شروع بھی شوے مری آباد؟ وہی، بنا سدنے باقی، پارٹی جست کر، آدم جست کر۔ پدا کہ ہما نہ رو، کورا رو، کورا۔ آدم حاجی حکیم جست کر، حال وال صحیح۔ کون؟ یہ مسجد دین ہے، بس مسجد ہے۔ یہ مسجد کا چون سال ہے؟ 20 سال نہیں، مسجد کا بہت۔ 10 سال بھی؟ جامع مسجد ہے؟ جامع مسجد ہے۔ ادا دگہ مسجد است نیست ادا؟ ہستے بازار تو۔ ہاں، صحیح، صحیح۔ شما کجی مسجد؟ ما تربت ہے گا۔ تربت کجا جانے؟ سیٹلائٹ۔ ہاں۔ ما بلوچ ہاں۔ مری آباد۔ ادا چہ وجانگا آ دیمگا مری شروع نہ بوتا ہو؟ ہاں، انگو مری ہستے، انگو خیر آباد ہے، انگو مری ہاں، ہستے۔ واقعی، ہاں۔ جی۔ انگو آبادی نہیں گندے؟ ہاں، انگو آباد ہے۔ ہاں۔ اے بلائیں آبادی مری ہے۔ بنیاد ہما ہمچنے؟ ہاں، بنیاد ہما وسائیں نیا۔ ہاں۔ ہاں، دور زمان کاتی ملکانا۔ ما چہ میں بنیاد بوتے ایران۔ ہاں۔ ہمیں اڑیا چا؟ ہاں۔ دو تارا تارانا۔ نہ، شمے بنیاد ہما مری بوتا؟ ہاں، مری علاقہ کروا۔ گولو بوتا نا؟ 1978 اتکے گئے؟ مری آباد۔ ہاں؟ انا شما بنیاد کجا بوتگے اودا؟ بنیاد باسر کوہلو والا نا، مری۔ کہ تربت مردم، سنگان سر مردم۔ ہاں۔ حقیقت۔ ہاں۔ ہاں۔ یہ پتہ دومی گا یہ بونڈے بازار بوتا۔ ہاں۔ یہ آئی آبسار، ہاں۔ آئی آبسار بونڈے بازار بوتا۔ ہاں۔ یہ تربت سنگان سر بازار بوتا۔ ہاں، ہاں، حقیقت ہمیں والا۔ اور ادا دیگہ چین بازار نہیں بوتا، یہ رندا سے رندی آبادی۔ تو آتکے، ما آتکا، یہ آتکا۔ باغ بھی تھے، باغ مچ بھی تھے۔ ہاں جی، ہاں۔ یہ بازار ہند نیستا۔ انی جس کا پولا بگا۔ یہ وانی ما آتکے، ما وانگا چ نیستا۔ یہ انگا شوق تے، شوق تے، شوق تے، شوق تے۔ ہاں۔ ہاں۔ یہ زمین کئی کی زمین نہیں؟ ہاں۔ شوق تے، یک نہ۔ اجازت ہو، پہلے کو۔ یہ شمار دار کرے گا شمارے؟ مارا یہ لوکل مردم در لگے نا، مرد کو ڈنڈا مال کارا، ہما مردم کو 300 روپیہ دے رہے۔ ہاں، صحیح ہے۔ لوکل نہیں، لوکل۔ بل ما کے کاروبار کرے گا، ہاں، استعمال نہیں ہے۔ ہم پسند باندا۔ شو میں چاپڑا بس کے ساتھ ہے نا۔ جنگا در کی چا؟ نہیں، ایسا نہیں، نہیں نا۔ ہاں؟ ہاں، ڈنی مرد کو مال کار، مزدور کو بندو، خلاص کم کم آئے دبا کرو لوکل حساب۔ لوکل حساب۔ ہاں، مرد کو دشتا کار ہے یا بلیدہ یا دنے۔ کر گورا مال کہ کار آپ 300 روپے دی۔ انی، انی شمارا نگرندا؟ مارا در نگرندا۔ دارا اڑکائے دارا وقت وقت شما کلا؟ نہ، مارا نہیں رہی، ذرا ہم واجہ منشی ہستے نا۔ ہاں۔ پسا کہ ڈنڈا گاڑی کہ ایر گنی، گاڑی کے ساتھ کن۔ ہاں۔ پسا ایر کم، پسا ساتھ کا 10، پسا 10,000 کی گشت۔ پدا ادا سے بڑھیا بڑھیا بھاکت ہے۔ اچھا۔ ہاں۔ شمارا نگی، شمارا نگی؟ مارا نگی۔